انا راني نخرج هاد البنات من سبيطار الحمق يفرجوا شي شويه وغادي نرجعهم دابا فحال ماشي اللي كاين. عندك مخيله كبيره الا كانوا هادو حمقات. انا ليوتنون كولومبو. ملي كنت صغيره كنت كنمشي مع بابا فين ما مشى. ولكني غير في 13 عام. اسمي رهب الغاز. خصنا نبدلو القبلة ديالي. واش ما كتشوفيش؟ راكي عايشة معاه باش خرج لينا على حياتنا. J'estime qu'il n'y a plus de raison de vous garder ici. Mais non, je ne suis pas prête. Je l'ai quand je vois rien d'autre. Elle a sa race et d'ailleurs, elle a sa. Maman, qu'est-ce que c'est? T'en dresse une chouffe. Allez, je peux les amener. Qu'est-ce que c'est, Benil? On va y aller. Bonjour. اها ماشي قروب عاوتاني يمكن تيديا ولا شكل.